ختيبي ختيبي. هلا يا روح خطيبي. اريد سيارة جديدة. مو قبل عين هاي قبل عين ذيك مع بعض اثنين. المهم تجيب لي سيارة. تدللين يا روح، بس سيارة. اريدها حمراء. مو تدللين، حمراء من عيني هاي قبل هاي. هاي جاني التليفون. اكلم صديقاتي واقول لهم اغايضهم ان خطيبي راح يجيب لي سيارة. هاي بنات صديقاتي، خطيبي راح يشتري لي سيارة وحمرة بعد، موتوا حرة. خليه احرق قلب دلال وشوق وتماطر، اوريهم حمرة. يلا متحمسة على المفاجأة. المفاجأة كلش. واخيرا. تحبين اللون الاحمر؟ احب اللون الاحمر اكيد. هاي شنو؟ شنو؟ قلت لك اشتري لي سيارة، بس شنو هاي؟ تريلا ولا شنو هاي؟ هاي تحطين حتى القاع. أنا قلت لك اريد سيارة جديدة، هاي شنو هاي؟ هي هاي. شنو هي هاي؟ والزرعين وناكل كل شيء طبيعي organic. بس انت جيب المزرعة بالاول بعدين جيب لي هاي. اريد سيارة يا ابن الحلال، انت هاي مفاجآتك؟ قلبي هاي سيارة وقدام الناس وخطيبي راح يجيب لي سيارة ومستانسة وحمراء. صدق ما استحي، حديقة البيت مني راح يزرعها. هيك. انت شفت يمي واقف اصلا. الصدمة اثرت عليك.